اللہ رسول پہ و دعا شے دی جہنم نا پناہ غشتی دو او بے عملو قول یایت کردا چی یا اللہ دیغ عملو دے قول نا ما باش کے چی کیم شای کیم عملو کیم قول میں جہنم تور نردے کئی سمانا علی پا خلے بندے تیبا خدا تیبار آبادا کافی ندو علی پا خلے بندے تیبا کافی ندو علی پا خلے بندے معافی غشتل کافی ندی کردار وا بدلاوے اعمال وا بدلاوے اقوال وا بدلاوے خبر وا بدلاوے مقصد ہے سید کو سودی لین دین دیکھو رمضان در بندر ہو گئی تے بعد ہوئی استا اللہ نہ دے معافی غوٹتلا اس سودی لین دین پریش داوے جہنم العمل اس پریش داوے مقصد جیوری کا اولا بریک تے نہ پلا گو رمضان در بندر ہو گئی تے بعد ہوئی استا معافی دے غوٹتلا جہنم دے ایرنا معافی غوڑے دغه دا معنا دو جیسو جیوری وکارے پریش داوے مقصد بل مسلمان تا دوکاور کول دے غوین چرل دے مال ہڑپ کول دے چا زڑوے زوراول دے میر پلر زڑوے زوراول دے گار گون زڑوے زوراول دے چا سارا دے تعلق کٹ کول دا ٹولے خبرے دے مقصد کڑیے دے استتباو یا استلا اسو دا چی کم گناہی نا دی آوے اس پریش دے اس گناہوے پریش دے دا عزت من دے دا دے معافیو الاعمال دی دا بے تو دا تے باپا خاپو تشلا یو خدای چی دے انسان نا گناہ ہوشی انسان کم زیر دا خطوئی کیجی گناہ کیجی وہ عظم دا کوي چې زدا نه کوم نه ربا زدا ګناه نه کوم یا الله دغه نامو ته بعد زدا نه کوم مصمم نیت ودا کوي خپل ټول کردار و بدلاوي دا سینا چې ته په خلو غوړې جنت او د جهنم نه پانا او چاره هغه کوي چې جهنم پلا د نږدې کوي او د جنت نه د لری کوي چاره هغه کوي قتل و اوریدل آغا کوئے رغیدل آغا کوئے چکم شاید جہنم پلا نجدے کئی نو پدے حدیث سے اللہ رسول اما عائشہ رضی اللہ تعالی عنہ تا چکم دعا شائی پیغ دعا سے معافی دو معافی او دے معافی سردہ خبرہ تڑلی دو جس چکم صدنا شوی دی آنرا بیانا رغا گناہینا ما کوا زنا خلق کیجئے کہ تیبا بندے آر شای معاف شل تیبا بندے آر شای معاف تیبا بندے آر شای معاف شل خوچے کم حقوق در بندے پوتے دی کم فرائض در بندے پوتے دی دا دے غلط فہمی دعا معاف ندی لکہ مثالی ہو سڑائل مانس خیر دال مانزینہ ندی کڑی اسی تیباو یا استلا رمضان میاش پر اغلا شدری اللہ تاوڑل اس دلمانزینہ چکم تاخیرون اشوادا کازو شوی دی دا گناہ یا اللہ معاف کو خود دلمانزینہ ویر گرزائی دا معاف ندی سمرا چی دے دنا پوتے دی ٹول منزینہ ویر گرزائی یو سڑائی دا زکوتی ندا پریکڑا پا کولے کولے تے بائے ہوئی استلا او بدا اخپلا چار پر خپا دا جدا خو ماخرات پا خورش او دا بل بچے تازلا گیا ہی اوزخ منا فرس پوتے کیجی غامور لگے دا اس یہ تیبا ہوئی استلا اس خالی پا تیبا بندے معاف نہیں ہے پا تیبا بندے چی دا کما سستی دا نارو غلی دو چی دا پٹیم دے دا شای ندا دا کڑا دا معاف دا تاخیر گناہ معاف او دا نا معاف کیجی چی تو کوریڈی نا زاکوتا اور سرا معاف دا ایس بیاد کولے تا ایسوبو کا چکیم زاکوت تے پسار دا آغا دا کا تاخیر معاف او چکیم فرض دے پسار دی آغا آدا کا ریڑے دے مکش ندی نیولی ہے دے ننیولے گناہ معاف
او جا کیم فرائض دی و در بندے پوتے دیا دے پسار پوتے دیا ہے بیا اونسا پتے باسارا صرف اتونا سستی واس پسٹکولے گناہ معاف کیجی دا سوچ خطو دا چار شای باس معاف ٹولا زندگی مانزینا ما کوا رجے مالا را یو فرض ما کوا حرام کوا حرز کا بے ہوئے چھے تبا خدا تبارا با بار شای پاس دا عزت مند یود لری ہے پتوبا سارا آغا تاخیر چے کم دنا پششوا دا سستی چے کم دنا پششوی دا آغا اللہ در تا معاف کائی حق تے پسار پوتے دا چانا دے لاکینا کوریڈینا والی دی دیوکا دے کڑی ہے جماعت سے تبا خدا تبارا با اللہ معاف میں کے ڈر نا سڑی تا حق ہو رہا ساوا آنند نا گرے جی پتے با بندے جزمند دے دنا خالتے تیبے مفہوم غلط پسامت شروع شی توبہ اللہ رب العالمین لوکڑی ہر گناہ سمرا گناہی نہ شوی دی اللہ پاک معفیور سرکائی او کچھر حقوق وی بغیر دے ادا کولے نا دے ایغے معافی نہ کیجی آوے ادا کوے نو پدے حدیث سے اللہ رسول عائشہ توی چتدا دعا کوا اللہم انکا عفون تحب العفو فاعف عنی یا اللہ بے شک تا معافی کوین کہ معافی خوشاوے یا اللہ موتا معافیو کا یا اللہ موتا معافیو کا ودنا معافی سر ادا ضروری دی چیز تکیم مکش سکڑی دی آبند تیبایا ہو بوزا وز بیادا سے کوایا ما اس معافی غوڑا رضمند اللہ تعالیٰ تا امیٹ تو سے پناسیب بندے کی ڈر مبارک اشپا دو ڈر دے برکت اشپا دو ڈر عظیم اشپا دو دے اللہ رب العالمین شان دا سے دا چیزنا تا پزنا فضیلات ورکائی پہ انسانوں نے شاء اللہ تعالیٰ انبیاء کرام تا فضیلات وردا پہ انبیاء کرام سے بیا اولو العظم انبیاء حضرت ابراہیم علیہ السلام نوح علیہ السلام عیسیٰ موسیٰ محمد مصطفیٰ پہ بدغر طول شبیہ محمد مصطفیٰ تا فضیلات پہ مزکے سے جماعت مزکہ پام مزکینا فضیلات جماعت سے دے بیت المقدس تے مسجد نبوی دے حرام زکا پٹولے سے دے حرام زکا دے فضیلات اولا پٹولے اوردے سے جمعہ دے فضیلات اولا پٹولے میاشتے سے دے رمضان میاشتے فضیلات اولا او پر رمضان شاہ خیری عشرہ او پٹولے شپیشے بے شب قدر دے فضیلات اولا دا دے فضیلات اولا او دے لوے درجے اولا شپا دو اللہ رب العالمین دے میشتو سے پشے نصیب کی وآخر دعوانا الحمدللہ